مورو خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو شهر جي دادو روڊ تي واقع N R C micro finance جي آيل قسط دوران سيڪيورٽي گارڊن مقرر پوليس اهلڪارن ۽ N R C micro finance bank Moro جي عملي پاران ايجنٽ مقرر ڪري ورتا هر هڪ متاثر کان 2000 روپين جي رشوت اوڳاڙي ڪئي پئي وڃي وڊيو ۾ ڏسي سگهجي ٿو ته هڪ همراهه جيڪو N R C micro bank Moro جي پوين واري گلين ۾ ويٺو آهي جيڪو سرعام security ۽ N I C micro finance bank Moro جي عملي جي نالي تي ماڻهن کان رشوت طلب ڪري رهيو آهي. متاثر ماڻهن پاران مطالبو ڪيو ويو آهي ته نوٽيس وٺي ملوث ايجنٽن security ۽ N R C micro finance bank Moro جي عملي خلاف انڪوائري ڪرائي وڃي. پهرين قسط مان 500 لک مان وري هزار جو ڪٽ ڪري اهي توهان جي اڪائونٽ ۾ هوندا. پوليس وئي مان مري پنهنجي ئي ڏسان. اندر جي خبر نه آهي ته ڪيئن انهن جو سسٽم ڇا آهي ڏين ٿا نٿا ڏين وارو. 1500 تي چيو 1500. منهنجي وس جي ڳالهه ڪانهي. مان نه ڳالهائيندس هينئر. فائنل گهڻا ڪندو؟ ٻن کان گهٽ ڪونه ڪندو جي چوندو ته مان ڳالهايانس جي نه ته پوء توهان جي مرضي آهي پوء ڀلي ٻئي کان ٺيڪ آهي.